إلهي آمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ئەي ئاسمان زېمىننى يالغۇز ياراتقان، يالغۇز ئىدارە قىلىۋاتقان، جانلىق ۋە جانسىز بارلىق شەيئىلەرنىڭ ياراتقۇچىسى ۋە ئىدارە قىلغۇچىسى، چەكسىز قۇدرەت ۋە كۈچ ساھىبى ئاللاھ. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت، وهو حي لا يموت، بيده الخير، وهو على كل شيء قدير، وإليه المصير. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. ئەي ئاللاھ، 99 سۈپەتلىرى، ئىسىم شەرىپلىرىنىڭ ھەققى ھۆرمىتى، پەيغەمبەرلەرگە بىلدۈرگەن ئىسىم شەرىپلىرىنىڭ ھەققى ھۆرمىتى، ئۆزلىرى بىلىدىغان ئىسىم شەرىپلىرىنىڭ ھەققى ھۆرمىتى بىلەن، ئەي ئاللاھ، ئۇلۇغ رامىزاننى، ئەي ئاللاھ، ئۆتكەزدۇق. رامىزاننى تۇتقىن نېسىپ قىللا. قۇرئاننى تامام قىلغىن نېسىپ قىللا. ئەي ئاللاھ، بۇ ياخشى ئەمەللىرىمىزنى قوبۇل قىلسىلا. دۇئالىرىمىزنى ئىجابەت قىلسىلا. بىزنى مەغپىرەت ۋە مەرھەمەت قىلسا بىزگە، يا ئاللاھ. ئەي ئاللاھ، بىز ھەقىقەتەن ئېغىر گۇناھلارنى ئىشلىدۇق. ئېغىر خاتالىقلارنى ئۆتكۈزدۇق. ئەي ئاللاھ، بىز بۇنىڭغا تەۋبە قىلدۇق. مەغپىرەت ۋە ئەپۇ قىلسىلا. ئەي ئاللاھ، سىلىنىڭ ئالدىلىرىدا بىز قول كۆتۈرۈپ تۇرۇۋاتىمىزكى، مەزلۇم شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ ھالىنى كۆرۈپ ۋە بىلىپ تۇرۇۋاتىلا. دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ ھالىنى كۆرۈپ ۋە بىلىپ تۇرۇۋاتىلا. ئەي ئاللاھ، بىزنى ئىسلاھ قىلسىلا. بىزنى مەغپىرەت بىلەن، رەھمەت بىلەن بىزگە ياردەم قىلسىلا. بىزنى ھىدايەت قىلسىلا. ئەي ئاللاھ، بىزگە ھەق بىلەن ياردەم بەرسىلە. ئەي ئاللاھ، بىز شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن خىتايدىن ئىبارەت يەر يۈزىگە ئاپەت بولغان، يەر يۈزىنىڭ ۋە ئىنسانىيەتنىڭ ئەڭ رەزىل، ئىپلاس دۈشمىنى بولغان، سېنىڭ دۈشمىنىڭ بولغان، پەيغەمبىرىڭنىڭ دۈشمىنى بولغان، بىز مۇسۇلمانلارنىڭ ۋە ئۈممەتنىڭ دۈشمىنى بولغان ۋە ئىنسانلىقنىڭ ئەڭ رەزىل، ئىپلاس دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەننىڭ يۇرتىمىزنى بېسىۋېلىشىغا، تاجاۋۇز قىلىشىغا ئۇچرىدۇق. زۇلۇم قىلىشىغا ئۇچرىدۇق. ئەي ئاللاھ، ھەقىقەتەن بىز بۇنىڭ ئۈچۈن ھەقىقەتەن سېنىڭدىن ياردەم تىلەيمىز. سەن ياردەم قىلغىن. ئەي ئاللاھ، مۇشۇ تۇتقان رامىزاننىڭ، ئوقۇغان قۇرئاننىڭ ھەق ھۆرمىتى، سېنىڭ قۇرئانىڭغا ئىمان كەلتۈردۇق. سېنىڭ يەككە يېگانە سەلتەنەت ساھىبى، كۈچ-قۇۋۋەت ساھىبى ئىكەنلىكىڭگە ئىمان كەلتۈردۇق. قىيامەتنىڭ ئىگىسى ئىكەنلىكىڭگە ئىمان كەلتۈردۇق. ئەي ئاللاھ، سېنىڭ پەيغەمبىرىڭ ۋە سېنىڭ ئەۋلىيالىرىڭغا ئىمان كەلتۈردۇق. ئەي ئاللاھ، مۇشۇ ئىمانىمىزنىڭ ھەق ھۆرمىتى، ياخشى ئەمەللىرىمىزنىڭ ھەق ھۆرمىتى، ئەي ئاللاھ، قىلغان دۇئالىرىمىزنىڭ ھەق ھۆرمىتى بىلەن دۇئايىمىزنى ئىجابەت قىلغىن ۋە بىزنى مەغپىرەت قىلغىن. مەزلۇم شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى تارىختىن بېرى ئېغىر خاتالىقلارنى ۋە جىنايەتنى ئۆتكۈزدى. ئۇ جىنايەت بولسىمۇ سەن بىلسەن، بىز بىلمەي قالدۇق. بىزنىڭ بىلگىنىمىز، بىزنىڭ چۈشەنگىنىمىز، بىزنىڭ ساڭا ئەرز قىلىپ ئالدىڭغا قويىدىغان گۇناھلىرىمىز شۇكى، ئەي ئاللاھ، سېنىڭ دۈشمىنىڭدىن ئىبارەت، خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەننى لايىقىدا تونۇيالمىدۇق. لايىقىدا دۈشمەن تۇتالمىدۇق. بۇ دۈشمەن ئۈممەتنىڭ ۋە مۇسۇلماننىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ شۇ مۇبارەك تۇپرىقىغا بېسىپ ۋە تاجاۋۇز قىلىپ كەلسە، بىز ئۇنى يۇرتىمىزغا باشلىدۇق. مېۋە-چېۋە، قېتىق، دۇغ بىلەن ئۇسسۇزلۇقىنى قاندۇردۇق. بۇنىڭغا ئۆي بەردۇق، ماكان بەردۇق. بۇنىڭغىچۇ لايىقىدا قارشىلىق ھەرىكەتنى بىلدۈرمىگەندىن تاشقىرى، بۇ دۈشمەننى يۇرتىمىزغا باشلاپ كەلدۇق، يا ئاللا. مۇشۇ ئېغىر خاتالىقىمىزنى تونۇپ يەتتۇق. بۇ جىنايىتىمىزگە پۇشمان قىلدۇق. ئەي ئاللا، سەن كۆرۈپ ۋە بىلىپ تۇرۇۋاتقان ئاللا، تارىختىن بېرى ھەر قانداق ئۆتكەزگەن خاتالىقلىرىمىز بولسا تەۋبە قىلدۇق ۋە مەغپىرەت قىلغىن، ئەپۇ قىلغىن. بىزگە مەغپىرەت بىلەن، سېنىڭ مەرھەمىتىڭ بىلەن ياردەم قىلغىن. سېنىڭ دۈشمىنىڭ بولغان خىتايدىن ئىبارەت دۈشمەننى دۈشمەن دەپ تونۇيدىغان ئۇقۇم بىلەن ياردەم قىلغىن. ئى ئاللا، سېنىڭ دۈشمىنىڭگە دۈشمەن دەپ قارشى تۇرىدىغان بىر ھەقىقەت بىلەن ھىدايەت قىلغىن. ئى ئاللا، شەرقىي تۈركىستان تۇپرىقىدىن ئىبارەت بۇ تۇپراقنى ئۆزۈمنىڭ تۇپرىقى دەپ تونۇيدىغان بىر ئۇقۇم بىلەن ھىدايەت قىلغىن. بۇ دۈشمەننى قوغلاپ چىقىرىدىغان بىر ئۇقۇم بىلەن ھىدايەت قىلغىن. بۇ دۈشمەننى شەرقىي تۈركىستان تۇپرىقىدىن قوغلاپ چىقىرىشقا ھازىر بولىدىغان سالاھىيەت ۋە سۈپەت ئاتا قىلغىن. شەرقىي تۈركىستاننى مۇستەقىل بىر دۆلەت قۇرۇپ چىقىدىغانغا لايىق سالاھىيەت ۋە سۈپەت ئاتا قىلغىن. بۇ دۈشمىنىڭ ھەقىقەتەن يەر شارىدا بىر دۈشمەنگە ئايلاندى. ئىنسانىيەت ۋە ھاياتلىق ئۈچۈن بىر دۈشمەنگە ئايلاندى، بىر ئاپەتكە ئايلاندى. ھالا بۈگۈن ئىنسانىيەت بۇنىڭ دۈشمەنلىكىنى تونۇمايۋاتىدۇ، ئىنسانىيەتنى بۇنى دۈشمەن دەپ تونۇيدىغان بىر سالاھىيەت ۋە سۈپەت ئاتا قىلغىن ئىنسانىيەتكە. پۈتكۈل مۇسۇلمان دۇنياسىغىمۇ، يا ئاللا، بۇ ئۈممەتنىڭ قۇرئاننىڭ ۋە سۈننەتنىڭ، ئىسلامنىڭ ئەڭ رەزىل دۈشمىنى خىتاي دەپ تونۇيدىغان ئۇقۇم ۋە ھىدايەت ئارقىلىق بىزگە ياردەم بەرگىن. ئى ئاللا، سەن ھەر شەيگە قادىرسەن. ئى ئاللا، بىز دۈشمەننى تونۇماسلىقتىن ئىبارەت، دۈشمەنگە لايىقىدا دۈشمەنلىك پوزىتسىيە تۇتماسلىقتىن ئىبارەت بىر ئېغىر خاتالىق بىزدىن ئۆتتى. شۇ خاتالىقىمىزنى سەن مەغپىرەت ۋە ئەپۇ قىلغىن، بىزنى شۇ خاتالىقىمىزنى تونۇيدىغان سالىھ قۇللىرىڭنىڭ قاتارىغا قوشقىن. ئى ئاللا، تارىختىن بېرى سېنىڭ بۇ خىتايدىن ئىبارەت رەزىل دۈشمىنىڭگە قارشى نى-نى سالىھ، مۇتتەقى، مۇھسىن زاتلار چىقىپ، قارشىلىق بىلدۈرگەن بولسىمۇ، بىز ئاجىز كەلدۇق. بۇنىڭ ئىچىدىن خائىنلار ۋە ساتقىنلار، ئاسىيلار چىقىپ، خىتاي بىلەن بىرلىشىپ، شەرقىي تۈركىستاندىكى مۇجاھىد سىياسىي رەھبەرلىرىمىزگە سۇيىقەست قىلدى ۋە ھىيلە ئىشلەتتى، دۈشمەنلىك قىلدى. ھالا بۈگۈنگە قەدەر سېنىڭ بۇ دۈشمىنىڭ تونۇمايدىغىنىدىن تاشقىرى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ زىيىنىغا، بۇلارنىڭچۇ ئەلەيھىگە ھەرىكەت قىلىۋاتقان خائىن ۋە ساتقىنلار بار. بۇ خائىن ۋە ساتقىنلارنى سەن بىلىسەن، يا ئاللا. مەيلى ئىستانبۇلدا، مەيلى ئورتا ئاسىيادا. بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنى ئۇ قەدەر ئېزىپ، ئۆلتۈرۈپ، تۈرمىگە سولاپ، كامپىغا سولاپ، بۇنىڭ قانداق ياشاۋاتقان، قانداق كۈننى كۆرۈۋاتقانلىقىنى بىلمەيمىز، پەقەت سەن بىلىسەن، يا ئاللا. شۇ لاگېردا، شۇ تۈرمىدە يېتىپ، ئى ئاللا، سەن بىزنىڭ ئىگىمىز، سەن بىزگە ياردەم بەرگىن، بۇ خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەندىن بىزنى قۇتۇلدۇرغىن دەپ دۇئا قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ دۇئايىنى ئىجابەت قىلغىن، ئى ئاللا. ئى ئاللا، بىزنى سالىھ، مۇتتەقى بەندىلىرىڭنىڭ قاتارىغا قوشقىن. ئىجابەت بولىدىغان ئەمەللەرنىڭ قاتارىدا بىزنىڭ ئەمىلىمىزنى قوبۇل قىلغىن. ئىجابەت بولىدىغان دۇئالارنىڭ قاتارىدا بىزنىڭ دۇئايىمىزنى قوبۇل قىلغىن. ئى ئاللا، بېيجىڭدا خىتاي ئۆزى، ئۆزىنىڭ ئايالى، ئۆزىنىڭ ئانىسىدىن بىر شېھىت شاھادەت ئاتىغان قېرىنداشلىرىمىزنىڭ شاھادىتىنىڭ تۆكۈلگەن قېنىنىڭ ھۆرمىتى بىلەن، ئى ئاللا، لۈكچۈندە، بايدا، ئاقسۇدا، ئايكۆلدە، تۇرپاندا، خوتەندە، قەشقەردە، بۇلاقسۇدا سېنىڭ يولۇڭدا، سېنىڭ دۈشمىنىڭگە قارشى تۇرۇپ كۈچىنى يەتمەيدىغانلىقىنى بىلىپ، سېنىڭ رەھمىتىڭ ۋە ياردىمىڭنى تەلەپ قىلىپ، سېنىڭ جەننىتىڭنى ئارزۇ قىلىپ، سېنىڭ يولۇڭدا شاھادەت كەتكەن مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭ تۆكۈلگەن قېنىنىڭ ۋە شاھادىتىنىڭ ھەققى ھۆرمىتى بىلەن بىزنى مەغپىرەت قىلغىن. بىزنى دۈشمەننى تونۇش بىلەن ھىدايەت قىلغىن. دۈشمەنگە قارشى تۇرۇش بىلەنچۇ ھىدايەت قىلغىن. تۇپرىقىنى، ئۆزىنىڭ تۇپرىقىنى سۆيىدىغان، ئۆزىنىڭ تۇپرىقىنى قوغدايدىغان، ئۆزىنىڭ تۇپرىقىغىچۇ ئاللا يولىدا جان پىدا قىلىدىغان سالىھ، مۇتتەقى كىشىلەرنى چىقىرىپ بەرگىن. بىزنىڭ رەھبەرلىرىمىزنى ھىدايەت قىلغىن. قۇرئان بىلەن، سۈننەت بىلەن، ھەق بىلەن ھىدايەت قىلغىن. يامان نىيەت، يامان غەرەزدىن ئۇزاق قىلغىن. مېنىمۇ، يا ئاللا، ئۆزۈمنىڭ شەخسىيىتىدە، روھىي ھالىتىمدە بىر يامان غەرەز، يامان نىيەت بولىدىغان بولسا، سەن بىلىسەن، سەن بۇنى بىزنىڭ قەلبىمدە، مېنىڭ قەلبىمدىن چىقىرىۋەتكىن. بۇنىڭ يوقلۇقىنى سەن بىلىسەن. مېنى بۇ ھەق بىلەن، توغرا بىلەن ماڭا بىر ياردەم بەرگىن. مۇشۇ دۇئايىمنى ئىجابەت قىلغىن. ئەي ئاللا، سېنىڭدىن باشقا مېنىڭ ھازىر دۇئايىمنى ئاڭلاپ تۇرۇۋاتقان ھېچكىمسى يوقتۇر. ئەي ئاللا، دۇنيا خەلقىنى، ئىسلام دۇنياسىنى، خىرىستىيان دۇنياسىنى، يەھۇدىي دۇنياسىنى ئۆزىنىڭ ئېتىقادى، ئۆزىنىڭ قارىشى بويىچە، ئەي ئاللا، خىتايدىن ئىبارەت بۇ رەزىل دۈشمەننى دۈشمەن دەپ تونۇيدىغان ئۇقۇم بىلەن توغرا يولغا باشلىغىن. بۇ دۈشمەنگە قارشى ھەرىكەت قىلىدىغان ئىنسانىيەتنى ئورتاق ھەرىكەتلەندۈرىدىغان بىر ئالىي روھ ئاتا قىلغىن ئىنسانىيەتكە، يا ئاللا. بىز ھەقىقەتەن بۇ خىتاينىڭ زۇلۇمىغا ئۇچرىدۇق. خورلىشىشقا ئۇچرىدۇق، دەپسەندە قىلىشقا ئۇچرىدۇق. ھەقىقەتەن، يا ئاللا، بىز بۇنىڭ كۈچىمىز يەتمىدى. بىز ھەقىقەتەن خورلىنىۋاتىمىز. سېنىڭ دىنىڭ، سېنىڭ پەيغەمبىرىڭ، سېنىڭ كىتابىڭ ساڭا سەجدە قىلىدىغان مەسچىتنى خاراب قىلىۋاتىدۇ، چېقىۋاتىدۇ. بۇنى دەپسەندە قىلىپچۇ، چايخانا ۋە ئېغىلغا ئايلاندۇرۇۋەتتى خىتاي. بۇ خىتايغا مۇشۇ دۈشمەنلىكنى تونۇيدىغان، مۇشۇ خىتاينى مۇشۇنداق دۈشمەن دەپ تونۇيدىغان بىر ئۇقۇم بىلەن شەرقىي تۈركىستاننى ھىدايەت قىلغىن. ئى ئاللا، سەن ھەر شەكىلدە جازالاشقا قادىرسەن، ئى ئاللا. بۇ خىتاينى خالىغان يولى بىلەن جازالاشقا سەن قادىر. ئەمما بىز خىتاينىڭ ھەقىقەتەن زۇلۇمىغا، دەپسەندە خورلىشىشقا، ئېزىشىگە ئۇچرىدۇق. سېنىڭ كىتابىڭنى كۆيدۈردى. ساڭا سەجدە قىلىدىغان مەسچىتنى يىقىپ تاشلىدى. ئى ئاللا، سېنىڭ مۆمىن ۋە ئىپپەتلىك بەندىلىرىڭگە دەپسەندە قىلدى ۋە خورلىدى. بىز بۇنىڭغا چىداپ تۇرالمىدۇق. ئەمما بىزنىڭ كۈچىمىز يەتمىدى. ئەمما بىزنىچۇ مۇشۇ دۈشمەننى تونۇپ، مۇشۇ دۈشمەنگە قارشى ھەرىكەت قىلىش ئارقىلىق بىزنىڭ ھەرىكىتىمىز بىلەن خىتاينى جازالاشقا مۇۋەپپەق قىلغىن. خىتاينى دۇنيا ۋە ئاخىرەتتە رەزىل قىلغىن. ئىنسانىيەت دۇنياسىدا خىتاينى تۈكۈرۈپ ماڭىدىغان بىر ۋەزىيەت شەكىللەندۈرگىن. خىتايغا بىر نەپرەتلىنىدىغان بىر ۋەزىيەت شەكىللەندۈرگىن، ئى ئاللا. خىتايدىن ئىبارەت بۇ نىجىس بۈگۈن ئىنسانىيەتكە بىر كېسەلنى، بىر ۋابانى، بىر ۋىرۇسنى تارقاتتى. بۇ ئىنسانىيەت ئۈچۈنمۇ ئەڭ ئېغىر جىنايەت ئىشلىدى. سېنىڭ مۆمىن مۇسۇلمان ئۈممەت بەندىلىرىڭ ئۈچۈنمۇ، يا ئاللا، ئېغىر جىنايەت ئىشلىدى. سېنىڭچۇ ھايۋان بەندىلىرىڭگىمۇ زۇلۇم قىلدى. بۇنىڭ زۇلۇمى چېكىدىن ئاشتى، يا ئاللا. سەن بىزگە ياردەم بەرگىن. بىزنى بۇ دۈشمەننى تونۇش بىلەن ياردەم بەرگىن. بۇ دۈشمەنگە قارشى تۇرۇش بىلەن ياردەم بەرگىن. ھالا بۈگۈن سىياسىيلىرىمىز تۈزۈلمەيۋاتىدۇ. ھالا بىزنىڭ چوڭ مۆمىن مۇسۇلمانلىرىمىز، ئالىملىرىمىز تۈزۈلمەيۋاتىدۇ. ھالا بۈگۈن پروفېسسور، دوكتورلىرىمىز تۈزەلمەيۋاتىدۇ. بۇنى توغرا يول بىلەن، يەنى خىتاينى دۈشمەن دەپ تونۇيدىغان روھ بىلەن، شەرقىي تۈركىستاننى مېنىڭ دەيدىغان روھ بىلەن، خىتاينى تاجاۋۇزچى، ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى دەپ تونۇيدىغان بىر روھ بىلەن ھىدايەت قىلغىن ۋە بۇ ئارقىلىق بىزنى ئىسلاھ قىلغىن. بۇ ئارقىلىق خىتايغا قارشى تۇرىدىغان جەڭگىۋار بىر ياشلىرىمىزنى، يىگىتلىرىمىزنى، قەھرىمانلىرىمىزنى كۆپلەپ چىقارتىپ بەرگىن. شۇ ئارقىلىق بىز خىتايغا قارشى تۇرۇپ، شەرقىي تۈركىستاننى قوغلاپ چىقىرىش بىلەن بىرگە، دۇنيادا خىتايدىن ئىبارەت بۇ بالايىئاپەتنىچۇ بىزنىڭ قولىمىز ئارقىلىق ھالاك قىلىشقا سەن ئەلۋەتتە قادىر، بىزگە ياردەم بەرگىن، يا ئاللا. ھالا بۈگۈن ئىستانبۇلدا بىز شەرقىي تۈركىستان خەلقى زۇلۇمغا ئۇچراپ، بۇنىڭغا خورلاپ، خىتاي قىلمىغان ئەسكىلىكلەر، قىلمىغان ئەتمىگىلى قالمىدى. بىز ئۇرۇق-تۇغقانلىرىمىزدىن، ئاتا-ئانىلىرىمىزدىن خەۋەر ئالالمىدۇق. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بەزەن خائىنلار خەلقىمىزنىڭ پۇلىنى توپلاپ، كونسۇلغا پۇل يىغىپ بېرىپ، ئېنىڭ ھالىدىن خەۋەر ئېلىپ، ئېنىڭچۇ، ئېنىڭغا تەزىيە ئۈچۈن كەتكەن خائىنلار بار. ئۆزى ھاجى، ناماز ئوقۇيدىغان بۇ بەتبەخت خائىن بۇلىنى دۇنيا ۋە ئاخىرەتتە رەسۋا قىلىۋەتكىن، ئەي ئاللا. بۇنىڭ ھەججىنىڭ قىلغان ئىبادىتىنىڭ قوبۇل بولمىغانلىقىنى بىز شۇ يەردىن كۆرۈۋالدۇق. بۇ بەتبەخت ھاجى دېگەن ئۇنۋاننى بېشىغا كىيىۋالغان بولسىمۇ، بۇ بەتبەخت. ھاجىغا لايىق سۈپەت بۇ يوق، بۇ بەتبەخت. ئاللانىڭ دۈشمىنىنى يوقلاپ، بۇنى زىيارەت قىلىۋاتقان بولسا، يا ئۇ سېنىڭ دىنىڭ تەرىپىدە بولىدۇ، ياكى سېنىڭ دىنىڭغا قارشى بولىدۇ. ئىككىسىدىن بىرسى بولىدۇ. ئۇ يا مۆمىنلەر، مۇسۇلمانلارنىڭ قېشىدا تۇرىدۇ، يا كاپىرنىڭ قېشىدا تۇرىدۇ. بىزنىڭ كۆرگىنىمىز بۇ بەتبەختلىك، خائىنلىق خىتاينىڭ قېشىدا، زالىمنىڭ قېشىدا، تاجاۋۇزچىنىڭ قېشىدا، بۇلاڭچى، قاراقچىنىڭ قېشىدا بىرگە تۇرۇپ، مۇسۇلمانلارغا قىلىۋاتقان زۇلۇمغا تەڭ ئورتاق بولدى بۇ خائىنلار. بۇ خائىنلارنى دۇنيا ۋە ئاخىرەتتە رەسۋا قىلىۋەتكەن، مۇشۇ دۇنيادا خىتاي بىلەن ھەمكارلاشقان، خىتايغىچۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەنپەئەتىنى سېتىۋاتقان، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سىياسىي ھەرىكىتىگە بۇزغۇنچىلىق قىلىۋاتقان بۇ جىنايەتچىلەرنى دۇنيادا مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقى ئاستىدا بىر رەزىل ۋە رەسۋا قىلىپ بەرگىن، ئى ئاللا. ئى ئاللا، بىز بۇنى جازالاش قۇدرىتىمىز يەتمەيۋاتىدۇ. بىر كۈنى بۇنى جازالىغۇدەك بىر كۈچ، قۇۋۋەت بىزگە ئاتا قىلغىن. ئامىن. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. برحمتك يا أرحم الراحمين ربنا.